kulanti wacan daawadayaal ku soo dhawaada barnaamijka sanqaadka siyaasadda oo todobaadkan idinkaga imaanaya xaruntiisa magaalada Muqdisho. Barnaamijka ayaan todobaad kasta waxaan ku martiqaadnaa mas-uul ka tirsan mas-uuliyiinta Soomaaliyeed. Todobaadkan waxaa marti inoogu ah jarnaal Cali Xirsi Bare Cali Gaab oo ah taliyaha qaybta guud ee booliska gobolka Banaadir. Taliyaha ayaan waxaan ka wareysan doonaa qaybaha kala duwan ee booliska iyo ammaanka Muqdisho sida ay uga qayb qaataan. Taliyaha ayaan ugu horeyn waxaan weydiiyey taliye ku soo dhow marka hore intaan su'aalaha ku weydiin barnaamijka sanqaadka siyaasadda ee Soomaali Cable. Waa maasayay televisionka Soomaali Cable TV. Waa maasan tahay taliye ugu horeyn taliye waxaan ku weydiinaynaa ammaanka Muqdisho. بسم الله الرحمن الرحيم هورتا أمان إلى بحين كرا أبننا عق ربي أيا لقيل كرا أمان كمقادة مقدش وحدر مركي لحساب تما مركي لحساب تما وحقا واحد مودا مدوين كدن به ولا صور دافي إنو كدوين هاي تالي وحا جرتا وحاق مضحكة هاي taliyaha booliska ee qaybta xamar ayaa tahay bal ka waran ammaanka xilliyada habeenkii oo kale ciidamada booliska iyo suultaankooda imisa saacadood ayaad u taagan tihiin bismillaahi raxmaani raxiim ciidanka booliisku siyaabo badan ayay u shaqeeyaan kuwa wardoon kuwa difaac ayay u taagan yihiin oo furama ayay jiraan sidii afgooyo oo kale iyo meelaha wadooyin shishe ciidan waa ciidankan gaafmeerka saldhigyada habeenii maalin taagan ayaguna way jiraan hawshaas ayaa hawshaasi annaga aragtidayada sidii loogu talagalay ayay u socotaa way nala wanaagsan tahay way jiraan wax naga dhiman wixii waa dhammaystiran yihiin ma dhihi karno laakiin aragti ahaan waxaan qabnaa inay shaqo aad iyo aad u sarreysa tahay arrintan taliye waxaa jirta dowladdii markii ay dhacday oo 25 sano waqtigan laga joogo Soomaaliya dib u dhac badan ayaa ku yimid oo ay ka mid tahay saameynta ay ku yeelatay ciidamada booliska bal ka waran dib u dhiska lagu sameeyo ciidamada booliska ma gaarsiin yihiin gobolka Banaadir ciidamadii booliska u baahnaa ee ku filnaay waqtigan ma dhismeen dadaal iyo waxbarasho iyo muuqaal wanaagsan sidii looga heli lahaa oo shaqo wanaagsan ciidanku u qaban lahaayeen taliyaha ayaa ku dhex jira oo hawshaas wada meel fiican ayayna maraysaa akademiyada booliiska waxaa ku dhex jira dhowr nooc oo ciidan ah niman jaamiciin ah niman dugsi sare ah oo ayagu qiyaarkooda u soo doontay oo ciidanka u qortay dhinac kale waxaa ku xareysan saakay maanta oo bisha 29 tahay waxaan xareynay 7-18 saldhig taliye saldhigyadii waxaan u xareynay in aqoontooda sharciyeed iyo midooda kaleba ma digaabo in wax laga bedelo muddo bilaa ayay koorsaas ku jiri doonaan hadba taliyaha qaybyaasha ayaa ku xigi doona ilaa darajada sare ay guuto in la dardar geliyo si aan adduunyada horumartay ula jaanqaadno annaga waxaan taagannahay meeshii aan maraynay oo aan weliba ku burbursanahay waxaa jirta ciidamada booliska markii la qoranayo in dadka rayidka ay ka dhex yimaadaan marka hore shuruudaha aad ku qaadataan askariga noqonaya booliis muxuu yahay askariga booliiska oo caadiga ah markii la qorayo idaacadaha laga sheega waa in budget loo haya idaacadaha laga sheega dadka la yimaada caafimaadkooda la kontrola saas wuxuu ku qasban yahay ninka askariga booliiska noqonaya inuu wax noqon karo waxna aqrin karo wuxuu ku qasban yahay inuu muuqaal dadka inuu cuntamo caafimaad inuu qabo waxyaaba noocaasa loo eegaa waa laga yimid marka koorsooyin gaara ayaa jira nimanka wardoonka laga dhigo nimanka CID-da tababarada nimanka farsamooyinka kala duwan aqoonta xirfadeed oo loo tababarayo ayaa la eegaa ninka noqonaya dembi baare waa inuu ugu yaraan dugsi sare haysto waa inuu intaasoo koorso galo
وإنه شروعده سفع ذلك يدي بدمه وحبر الشيء إنه هلو أيك قصبيا حتى سقلب كهرم مري تكنولوجيا عصب أنا جو خايب كهذا إنه كمبيوترسك ما أنت وعسوق تبيني أنا جو شغين وسبب تا لوقاتي أردادا جامعين تا فكر كاس وعسوق جدي وإسكالها تريا عين كبولس كسومالي جنرال محمد حسن حامد وحي حدا مريسا إن لا ده هو أنت سقف قبل يدقم مال والبا إن لقى سعد صدو أنت سقف جمعين أيان هنا إن لا ده هو أي مريسا مركا أرمت هالكاس أي مريسا وحن مركا كل جوين أي قردو إن أن هلنو بريز متلكرا بريز كذلك تابرة يو أقانتا وحلا الصين يو ما هقبل كبنادر وكليا لما أن دولت قبل ذي هذا وحلا قصو دراع إذا كلام نوع حد أي عسكري جديد أو عصب تاي إيه حد أي تهايدات غيانا حد أي تهايدات عيدا كأه أو ذات كي شغوي كسوه هي وأباهن إن عيدا أهان لا تبرو شغوي نوع عصا أيامنا إن تري واحد جرتا إن دتك بوليس كمركا قرنيان أنت بدل ما حاجرتي حالة دتك عيدا إن نقلان أي كبقيين بالكورن دتك هذا ما عيدا نمدو أي جا سورة سنة يو مس بوليس كايا كوي عي جريدة أنا لا إدمان ترى سكول بوليس أنا أكاديمي البوليس كجرال كاي إن أنت جنو من الجامعية أيا إذا قصب كرتا وعمايا قيار كيس جبدة هني من جامعة كسور دمايان عدالك أسوأ لابتن أو ربا أقوانت إسوأ برتن إنه أقو شقيان بدنا ذاتك دكسيدة سراء مقدشة كبحي إنت بدنا أبدين إنسان لوقات لهين أما أيان حق اللوقات كد إسنين الدوية إنا بحرير ليا لتال ربا لوقات اللي اسكو أفكرتها مانت وإنجريسي وحكو حيجة عربية ده أكل نوع عس درادس أي عيد مثلاً وأنت عصو شدة الله مرايا وحكلو جرا والدماء أي كورس الله قدرها إذا ما ذي إنه كورسو آدم ذلك السودان مصر أوغندا حتى جيبوتي أنت نوجرته والدماء ذا ربع إن أي نسيان كورسك لكن أبني أهان أبغيا دكسي كنت على جيبوتي إذا ما لو تعبرا سيطلياني قوكالي هاتانو عنا جيني نانقردو وحي تبابرا إن أكاديمي دي بوليسكا جنرال كاهي دمانتي لغو قبان دورو بوليسكا شغدي أنكوه إني مركان ديبو كونترولي وحنو صوبح دي إن شقو دا أي واحد بادا نقدي مين وحي نقدي مناء وانتبيني وحي نقدين سيدي بوليسة دي بوليسكا لزهو كين لها أول شقين لها ويدادكو أوكال سونان لاين أسكرتو ومركي اي واحد يبعتها اركان اتلاف مقوصو دير الله مقدشو بحاس كتو عالو ديق مكستو بحي ليه ده هاي الصالق او امانك لغا معامل ايو بوليس كان او مدح او كيه ان صالق يدو كويا لمقدشو عيدا مكو فيلان اي بليس مكشقيان تردي لو باحنا وحو البقو لو باحيا وحبا كريمان وانا حليا كليين ماها ارنتو دولو دولان وحبا كريمان وزارتنا ميستران ما انت مجرتو إذا ما دي ترى دي لوب أحنا لما هي قلب كي لوب أحنا لما هي لكن ما لو فريسناي وعنكو قصبناي سيادات كقلب كهيستا سيادات ك إذا ما دي لوب أحنا إسرائيل وجوعان إن أول شقين طلية ضد بدن وحي سويديان أنت بدن إسكو سيد مقدس شو حتى جن أسكر هبو بدن إذا ما دي بوليس كا هذا نم ملح قارقود وحاكر دع قرح أو جواري وتو جواري ذن ولا باره بينك ولا استاجية سدي أول صورة قشة الشباب إني بوليس كي كنترول كي أي كسو جدا وعم كل شيء يا مقدسة لما مليني برقة فاكونه مركي أوير ترى هالمليون أبورها تلا بابور تحت هذا الفلك الوفلية ما بابور مقدسة لقى راح السنة وبابور قرش الله سمي إنك سالك هذا عدو حبنو كله مجالد يتربط نانا غديربتو تتخدور كجوجا تتكو فكرة جوجا
إن بابور أنت قل لي لو قصرر ومقدشة صاقلب وواحد وحنا أي نقدان قلت له وهذه بدك له عدو أتقانه أو مقال كيسة يشغل يس يقاب كيسة أتقانه الوردين كنا نورالك والصومالي والسلام عليكم كوب بالله وفرحات يقص الإسلام كالهر إيمانه وشرعي يجواك ويبار وأكله أدري كرت هذا وحنا هنا بابنا والصومالي عدل ما أفريقيا كنا ما دل كودي أيا لغو بربرونيا ما بدري مكرا أنا هذا هو عذر كيسي هبين دويد دب كيد آي ميل بنانا باورك سيستاك أيو عيدن كعلين يا أمريكي علي وين أي حبات كفرين حداني حبادين لهين وماشي أسعد وقار لهانا قسارة ما أنت مغضى متك بدنا كده الله نسمي إكس فيوري يبغاري دي حفيسي دي شبك أها و إسكاش سيد جايد كأي لهين سيد لك أولاقي حدو مركا مدعتوية يتقي لها وتال أسوائل موسى مين لها نمن كي نفتوت ورياشاها وعيدا ما دخلوا كسيها وقوبتا تاقنا وعيق يقاديد كودي كبر بري إلهي بقى ما هذا إسكالي أي أنه قام ما هذا عدل دينا وعيكور استاقين عدو ربا دادك يدالك إنه وحول إبو إن وحا جرتا تليا ما نهي دم بوحا لقبي برامش إصلاحي قلك بوشوضة يدرسين إيه إنا إصلاش قيان بوليسكا إيه شعبها كنول مقدشو إن دغمويين بدن على غير غليي برامج كاس مخو كبدلي كرا دينا امانك برامج كاس وا ميدان اد غان وين هوس كان تبلياشن ارسينو وا ددكي دغمويين كلا كاني اي عيدنكي بوليسك او اسكو دح جيره افر دغمو اوكستا قيب بوليس كاميدو هل قيب اكو قابشن قيب تولي عاد مره كغار شن دغمو أي قيب بوليسكا حمر بوليسكا أفر وقبسيا أفر قيبات أي حد كجرت مركي اللي جرب قيب له تلو بتاري ودكدة عشورة شق كله إيربورك إيو أفر قيب وكله وأنا جي هوست ماد أفر تاس قيبات وهوست ماد استدي طبعا سلي أنا راد وتضمن طبعا يتضمن سلي أي سوق ليه بكاره لانه وبعد سأد وانتهى سوقه يعلن سكجرة بركوا السين واي سلك على الوحوجي سيدي طبعا كان سلك أفرت على قيبوت أي قيبسي شان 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 لبا شرات إيوه لبا أفرات قيبة هاس وحن ويرنا قدومي قدومي كحجين ما لحد يواجه ورد بالشدة هوانكي إذا لنيردي ورسان دلك إيداتك دلما أطعي أم غدا شغينو دلكي نان كوالا شغيس ما لنا عند اسمها آدن ما لنا عن كوالا شغينو أبني عن ودا جوغنو عن وعسو شاغنو وي عن كو قال دانا يا دان بوليس ناي نو شاغا او نتوسي وحبان كقبرينا وي عدو او عاد عرقتان نو شاغا إذن كروحين نقول دي رجلية وابين كي عيدن كروندو الراعة ومقالة الشقدة كسعوتا كغيب غات أنا أسوح ما يدها ما أنا أرك مركي أن سوق جنان مدني دقمو ينكي تضبي تبان كأها هبين كده مع سوق يعني بغلي تضبات قفوت أو من تبان أه يصدم قف بوليس يا أودت كي أنا أسوي قصيصة صحافة دي وعكس غيب جلس سوق على جوبرتورا يدت كي مملكة كلا شقينا وعكس وقاب قال جي او سي سي جنرال كا امسون ما شاء الله كسو قاب قال حفله سو على وقت قيبتا اني اد اي ارنتا او ديرسد وا فكر كاغي او ميل مري او واحد كو فانن كرت موت نين ديديا دلكان اي دكان وا لو قبت فايده بدن ايان كهلني قدوميها غوبلكا بنادرنا ارنتا او سو دوي وحن ربا حدادا أدقو ربين إنا أنقو أنكو عسوسيو أرنتا قبل كبنات بوليسكا إيو نبت سجودة إيا أبنيا لو ريتان كود ولي واحد عاي أو صحيحة مجران لكن على أسكو أفكرتي إن قبل كأيا أك
dib tajirta gobolka ayaa meel walba dad ku leh gobolka ayaa dhaqaale soo saari kara gobolka ayaa u baahan ciidan dhaqaalaha ay soo saarayaan ilaaliya dadka dhaqaalaha soo saaraya oo shaqeynaya canshuurta qaadaya dad ilaaliya ay u baahan yihiin dhaqaalaha goobta lagu qaadayo in la ilaaliyo ay u baahan yihiin dadka ruuxooda in la kala dhex galo dadkani 25 sano wax canshuur ayo sharci midna ma aysan arkin kuwii jiray xilligaas da'da fiicanna safar dheeray galeen kuwii soo karana uma kala raboonayn maanta marka inaad tiraadid canshuur macaashil macaasha ayaa lagaa rabaa waxay ima aniga faa'iidaan ka helay maadii la qaybsanayn waxaaga xaggee ku haysaa wax xaggee maxaad u baahan tahay miyaadan dowladnimo u baahnayn miyaan siyaasadda lagaa difaacin miyaan amniga lagaa difaacin miyaan waxbarashada lagaa difaacin ya meel caafimaadka waxaasoo dhan waa waxa dowladda laga rabo dhammaantoodna waxay ka soo askumaan hadda aniga oo kale dadkan hadda maanta lacagta ku baranay jaamacadaha iyo iskoolaadka ay ku jiri ma jirto dugsi hoose dugsi sare ilaa akademiya oo aan galay 2 sano aan ku jiray lacag dowladdaan ku bartay xaqay igu tahay marka inaan dowladda u shaqeeyo taliye haddaan si toos aan ku weydiiyo taliyihii nabadsugidda waxa uu ka waldhawaajiyey uu soo jeediyey in ammaanka muqdisho si toosa loo hoosgeeyey hay-adaha ka shaqeynayo gudoomiyaha gobolka banaadir haddii arrinkaas la sameeyo maxay ka bedeli kartaa ammaanka muqdisho marka hore haddii hadda weli wax dhacay ma jiraan haddii lagu wareejiyo in broseska ugu wanaagsan uu amniga wax looga keeni karo ay tahay in gobolka iyo ciidanka gobolka ka shaqeeya lais hoosgeeyo ayuu jeneraalka tilmaamay qorshe la gartay inay qorshe munaasiba tahay arrintaas meeshan haddii go-aan la gaarayo in oo golaha wasiirada lasoo barboosgareeyo golaha wasiirada soo mara baarlamaanka la geeyo kadib saas wixii waa ansaxsan marka dambe madaxweynaha qorshaha noocaasa waa wax aan jeclaysanay gobolka banaadir meesha uu ka jilicsan yahay sababta ugu wacan dad badanaa arkaya hadda oo meel fadhiya oo waxa la qabanayo iyo xaaladda iyo midna aan ka warqabin oo si uun hadal aniga waxay ila eg tahay gobolku inuu iskaashado gobolku inuu wax isla qabto gobolku inuu iska kaashado dadkan baabi'inaya dadaa baabi'inaya wax caddaan ah oo timo dheer ama weji cad ama aan annaga meesha ku jirnay oo nagu soo duulay ma jiraan annagiyaa lasukaay adeegsaday arrintaas waxay u baahan tahay shaqo aad iyo aad u tiro badan aniga kolley askariyaan ahay taliska booliiska ayaan hoos tagaa taliyaygu waa jenaraal maxamed sheekh isaguna wuxuu hoos tagaa wasiirka amniga iyo wasiirka arrimaha gudaha hadba sidii loo dhigo taliye dad badan oo aan wareysan iyo qaar kaleba waxa ay leeyihiin maamulka gobolka banaadir waqtigan ammaanka muqdisho iyo xaaladda sida ay tahay haddii lagu wareejiyo xaalad waa ay kasii daraysaa dad baa walaac ka muujinaya waxaa jira dad aan socon waxaa jira dad aan hadlin waxaa jira dad aan wax qaban haddii wax loo qabto aan ogolayn haddii loo hadlo aan ogolayn haddii loo shaqeeyo aan taabacsanayn dad waxaa jira meeshii ay joogeen yah taagan haddii marka qof walba oo aqoontiisa iyo garaadkiisu inta uu leegyahay iskala hadla mustaqbalka iyo danaha dadka iyo bulshada laga warsado arrin dhib badan ayaa noqonaysa taliye waxaa jirta degmo kasta saldhig ayaa ku yaala dad badan waxaa isweydiiyaan maalmihii dambe waxaa soo laalaabtay oo dhowr jeerna dhacay in madaafiic ay ku soo dhacaan degmada howlwadaag iyo degmada warta nabadda sidee ugu suurto gashaa qolyaha dowladda ka soo horjeeda in degmo ka tirsan muqdisho iyo madaafiic ay ka soo ridaan haddana aan lasoo qabno bulshada aan loo soo bandhigin aniga horta ima muuqato aniga boqolkiiba boqol ma qabo inay wata qoladaas inay ahaayeen boqolkiiba boqol inay nabadiidka ahaayeen
أنا يقوم وينه لكن ما هم دحاي بابور عد وقري هو يسجستي وقدال وجيرو أو أنت درب الجين قد ما الحافظة إسكو أدي لما عم بكري ذي عري ده قال علمي ما سيدا أنكو شاقي هالك مليون أو بابور أو مقدشة أما صوقة شا أما تعالى ودنا لما في ذي كرو سو ما لدينا عرنتا ويكما هم هذي وعيتري إلي إلي من أورتو وحق وواجب وصح بلشادة إن الله شقيه إن لقى إلى على شقيه باتده لكن بلشادة أنت اللي قد دفاعي هل كان هو بي عرقت إن مساء أيال في الشلي ونباتو حالي هبيني إيه وعجري لح ننتظبن إن أم موتو دا تعودتك وبلد إذا ما دي نيسا يا إلهي وبيحيي أو عركي أو قبتي أو داوعي أو حري أو ولد بجوغا مالك الله ما دي كارو وحيا بها اللي سويدين ايو وحكم بها إن مر معها لبا معها قارقة سيدا أتشكت هو قارقة إن حافظ دوكا بحيا إشقوز بو مريا بوليس بحتاجة سيدا أمو فور تقرأ إشقوز إيو بوليس تاغني ما بلمتنا كسوقات سالي قانا يكونتونين بغل نجوك تيبا ما بغل قريا إستاغا يعني ما يا لبا دي قار سور كودي واعينا مالي لغا سوطوري مال دقافة أو حافظ لغة على رجلي وان زوز دونا صوركي وحا هذا الكاد كم يتها انت بدن كما كل سنة من الشباب كلية ايه ياكلو كدن بين كرا امان دردن ايش كسو انا بدا ايه شرف كيه ايه نلاش ديدن ايا كدن بين كرتا دادا با اقلي قود مودا ان حلو قوه لو ان لقاتو ان قرادو ايه سمعاد ايه شرف لقوه لايو ان دالك الله بربوريو وحبادو لقريدو وقراح يلقى سمعي ما حد كسلوه صوت قبل لا يهي هدوتهم بس إذا سووا شرو بوريس يا بوريس باين وعي جرين يوح الشيد مش كل وعي باين إلهي وما دوا حوا ناكسهم تسكره إلهي عبرينا إنه وحوا ناكسهم تس حدي أي أيق اللي وياينا ويسوت توس ويانا إلهي وحنا كل جينا إنه قاعد تيجي كوسامو أنا قاعد صاغ والله وحن ورسلنا ولي ورسي عن لي لنا نيجي تليها قيب تقول بوليس كحمر سريع قوتو على حرسي برا على جا تلي قبرت بدن أياد لا يضحي بوليس كإن بدن أياد كجورته أنت بدن ضد كصومالي ده واقف يا قانا قبرت ده ده يقول لك في إيدي سنية أمان كمقدشو سيدي لغوصو كرا ضد كصومالي ده أنا بتقولي كجيفا كرا وما عندك أنا يا خارب بدن يا قبرت بدن أي أجرة نصيبنا سوية العلكة أنا هاي وعد عكرتها إن هي ربين إن هي كشقيان لب كان يشددا إن هي ربين إن هي كشقيان وعد عكرتها وحال جوجل يسنكرا وحول با وأمان ليه لكرا وضل كي كان يسنكرنا دت كان مر كي سكور نقدر أنت أجرة نن بتجلي هذا هي النبض دردو أي لفي عن تاي النبض دردو نم بغيو أول واحد عارض يسطو أرمى حسابي كاتا بطي مادا نين أقون جامعة ديد يو أقون كلاي من أنلاين أو حيل ربا إن أو كوهلو حوك يو خججع يو أنا يا مالبلا على إيه مقا عابو داد كاسي إنت إجران أرين تاسي وحبنا المصري سو مالي دي واحد دي أي ربطو إن إنا باد قشو هدي أي ربتين وما دو حلقة يبسطو هدي أي ربتين ونولاتو هدي أي ربتين ورمر جارتو حتى شتين اسكو مال لها كسو جيستين هدي صومالي دي كلا يو قبل دي اي مقدشي ريال مقدشا حدانا انك عركين دادا عركيا مركو بيها ماشي لدي قاي باور كلا قد جيني دادا عركيا عيدا ماذا يوعي كران ياه داد ودنيين يوعي كران حدي أي بدتو إن من كاس لعبدين تجو دبق شن إنه وردي أي سارن تاي هو سيسا هو بيلا قطور مين يحبدين كرين مال أي واحد دمين وقت دمان يسا كريا عجش إنك إلى هاي دي لعد أنت مرك إن دتك جو عن قاتل وإن الله يشرف يا كرام الرجال دتك أي على قربا إن تلي أنت بدن عيد مدر بوليس كأي شقيه
وحال شيغا دولدنا لغو إذا إن مشاركة أي نصين بالكس سيدي لغو تلقى لقونت دي لغو تلقى صوابتك أنت محيطها إن عيدا مدى مشاركة مروى البلوواي والله أرنتها سواء أرن سياسة ذات مشار يلعق يا دام قشيت وركس أنا جوا يجوني هاي أنا جوا عنكو أنا وقعتي إن أنا أنت بقى العف ما تقو أنشق إنكروا حبيني مالنا شغل وعنكو أنا قعتي إن أنا دين جانا أنا هاي وأنا أسكو حيرين بابور ومركز ما أنت كدجو أنا عفيس جرين أنا جا دولة ديدا يدد كيجا يدل كيجا إن أنا أشقيه أيا إيجو أنا حدي أنا قال إيه كانوا عيد إيه قام بدن شهادنا أقدم بيايو أيام ديار واحد إن أمر خاطئ أيام ديار واحد إن فكرة ده ونكسن بلش ده سومالي أم فعية إن سودويو أيام ديار واحد بل إسكت ده هذه لقب سنة يو إن أودن تان ديار واحد وعنا هاي نكا أمين سن إن المال لا كبحن ويلشي أمبورك وقاسني وشنت أها وعيد ماذا كم دها إن سخسارة هين أيان أنا جاي من سنة ما أنا أها تالي قبر الدادي وح بدنا كيف إيدي سنينا عقبات ده هتكو قدرن أو بنشدن وشي كرنو عن إيه كرنو عقبات ده سنتي جرت أمان كلام سوي كرم حك عقبات ده يقدرن وعن بنشد وشي جي سام حواي بنشد إن إيه نرسو عرفتو دل كست دت كيسة دفاع حد مقدشة ده أنت كده تركيزه تكتي حافظة أكو دكت على إنن أنا أقول أي هوتيل كان سودك ما هم مقدشة دي ده إن أرنت على كده يا ما هاي ما هي أول فور الآن وهوس إيجين ما هي أنت سوق صعب عن مقالو قلنا ده في سنوين ما هي أول سنوين ما هي عدو هو ده أركوين ما هي إسكتنا عوس جس ما هي أقول بقاعدين وين عدي وحقبتها dadka oran ma waa dadka qaar dad badan ayaa nala shaqeeyo oo lagu mahadcelinayna shaqada inkastoo ay waajib ku ahayd ee anaga kana qabtaan taliye su'aasha ugu dambeysa aan ku weydiinayo shacabka ciidamada ma la dhigi karaa kalsooni asaga ka kasban waayo oo inay la shaqeeyaan shacabku waa ay baqayaan xogta hadii ay diiban kadib in xogtii meel kale ay gaarto kalsooni waa anigu wax aad ma diidin shacabka hadan aan ka kasban weyne intaan oo dad aan ma shirineen waa gudoomiyalkii degmooyinkii waaxay ay booliska dhex fadhiyaan ma shirineen anaga waxaan u shirineen shacab ayaan raadineen shacabkaygana ma necba hadda daani adiga maanta inta israacna amar weyn aadno waa nece sida qafa mari u dhigay waxaan inta kaalay caalamiya oo saas dad badan oo aniga iga sii fiican oo la iga jecel yahayna way joogaan ciidanka booliska ma san tahay taliye guud ahaan waraysi gaarka aha oo aan kula yeelanayna barnaamijka sanqaadka siyaasadda oo toddobaad kasta idinkaga yimaada telefishinka Soomaali Cable xaruntiisa Muqdisho waa naga intaas maantana waxaa marti inoogu ahaa taliye Soomaaliya kana ka dhahay kanaala wada difaacday Soomaaliya calankaasa ka dhahay hal ummad walba sumada ay dhigato ayda laga rabaa inay ilaashato aad iyo aad تلي جرنال علي حرس علي حرسي بر علي قاب أيام مرتي نو أها سري جوتو هذا ما سنت فرستان قال لي أها النصير سعد وقت الشقة أتكو جذي جرتو شقة بدنا أيكو سوقي تلي هذا يمكو جمهد علمنا